السلام علیکم ویور، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کر گھنو۔ تے ویور، اسی اے بوتل برش دے پودے پٹ رہے سی۔ میں کہیا ویوراں کوں ماحول ݙکھاؤں چا۔ کافی پودے ہن پئے تے اے سارے پٹ کے ختم کرنے نے۔ انہاں فٹ باری دی صفائی کر کے نا سارا گھاہ لاوݨا، کیونکہ اروں پروں والے سارے لوگ جیڑھے نا، او سارا کجھ نظر آندا رہے۔ بعض اوقات اے ہک کوٹھی توں تھوڑی جہی چوری تھی ڳئی اڳے، کافی سیمنٹ دے گٹو چکے ڳئے ہن، موٹر، میزائل، ایہو جہی چیزاں کھل جاندیاں نے اتھے۔ تے او باس نے کہیا بھئی اتھے سارا جیڑھا اولا ہے نا، اولا ٹوٹل ختم ہو جاوے بھئی، اے تسی صفائی کر دیو۔ تے اے سارا صاف کر کے تے جیویں او پچھے بݨیا پیا نا ایویں، اوویں سارا صاف ہو جاسی تے اتے تیلا تیلا گھاہ تے لال چھائیں بھل پا کے تے بہترین ماحول بݨ جاسی۔ تے ویور، امید کرینا تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت دے نال ہوسو۔ اے ݙیکھو ویور، اے پودے پٹے پئے نے۔ اے ݙیکھو ویور، اے اساں پٹدے پئے ہیں۔ ہک ہک بوٹا چھوڑی ہونے، ہک ہک پودا چھوڑی ہونے، بقایا سارا پٹی ہونے۔ تے ویور، باقی محبتاں نے تھوڑیاں۔ ساݙے چینل کوں تساں ہی سبسکرائب کرنا ہے۔ تھوڑیاں محبتاں دے نال نال ساݙا چینل گرو کردا رہسی انشاءاللہ۔